کتاب لیلان، نبشتہ کار منیر مومن، آزمانک یک تاکدیمے۔ بس یک تاکدیمے منا دئیگ بوتہ کہ نبشتہ بکناں۔ بلے نبشتہ کنگ ءِ مطلب چی ایں؟ باز وہد ءَ رند سرپد بوتاں۔ گڑا من مارے زرت ءُ تاکدیمے ءَ پتات ءُ ایر کت۔ تاکدیم پر بوت۔ ہچ جاگہ ہالی نہ ات۔ من دلجم اتاں کہ من وتی کار کتہ۔ بلے سہب ءِ سرا مہلہ وہدے مرگانی تواراں سررچگ بندات کو، من حیران بوتاں کہ ایشاں کجا ایر بکناں۔ منی کٹ، چنک ءُ درپ ہمے تاکدیم ءَ۔ مرگانی توار ءِ تہا ارسانی تام اوں ہوار کپگا ات۔ من جیڑگا اتاں کہ چے بکناں۔ منا گیر اتک، زی زرا وتی واب کرکینکے ءَ کت ءُ پہ من کلوہ کتگ اتاں۔ آ اوں جاگہ لوٹ انت۔ منا انگت یات ایں، من کہ کسان اتاں، جنگلے ءَ کشک بے ہیال کت ءُ گسر بوتاں۔ زی اناگہ من ہما جنگل پکیری ءِ شال ءِ تہا دیست۔ من دیم آ نیمگ ءَ ترینت، بلے منا پجہ ئے آورت ءُ اتک ءُ منی مہمان بوت۔ اے بزگ چہ انچو دور آتکگ، اے ہوں جاگہ لوٹی۔ من جیڑگا اتاں کہ جیڑگ ءَ یلہ بدیاں۔ انگت و بازیں چیزے است۔ درساں بل ہما پلونچ اوں ڈن ءَ ایریں کہ آئی ءِ نازینکاں وتی سفر ءِ اردگ ہچبر نزارت نہ کت انت۔ مدام شنگاں چو ترمپ ءَ، چو مہرگ ءَ لیٹ وران بے تاہیر۔ چے بکناں کہ اناگہ مارا منی دست وتی نیمگ ءَ چکت ءُ گوشت، گڑا منا جاگہ نہ بیت گوں؟ من تاکدیم چارت، دانکہ مارا وتی پوست لگوشتگ۔ پوستے تاکدیم ءِ سرا ایر انت ءُ وت ڈن ءَ اوشتاتہ۔ نوں چے کنگ بہ بی؟ من آسے شوہازت ءُ تاکدیم مان داشت۔ تاکدیم ءُ مار ءِ پوست کم کم ءَ سچان سچان پر بوت انت۔ منا یک تاکدیمے دئیگ بوتہ ءُ تاکدیم ءِ پر منی دست ءَ انت۔ من سرجنان، گوں من تیوگیں دنیایے ہمراہ ایں، بلے کس ءَ جاگہ نیست۔ یک چنکے پر کیا کیا پناہ دات کنت۔